بسم الله الرحمٰن الرحيم محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هڪڙو تني جي ويڙهي پاڻهي ايندو سپرين. مست قلندري ماڻهو آن الله جو شڪر آ سائين ڪو اهو نٿو چئي ته ڪو مان ڪو مغرور آن مان ڪو تڪبر وارو ماڻهو آن مان ڪو وڏو ماڻهو آن مان ڪو ڪو جو ڪر 24 ڪلاڪ عشق ۾ مبتلا رهندو هان ۽ عشق جيڪا آهي ڪنهن خاص ماڻهو جو ڪنهن هڪ ماڻهو جو ناهي توهان جو عشق آ، سنڌ جو عشق آهي. بيسيڪلي اهو عشق اهو عشق آهي جيڪو توهان کان پاڻ کان پري ڪونه ٿو ڪري. توهان مان هو، مون ۾ آهين تون متان تنهنجو ئي توکي لڳي هڪ ٻئي ۾ هو، توهان مان هو، مان توهان هو، هر ڪو ائين ئي آهي جيڪا سو ان حساب سان جيڪا آهي نه مطلب هڪڙو صوفيء جي هجڻ سان هونء به جيڪا آهي نه هونء به هي زندگي هي سڀ شيون جيڪا آهن سي ڏاڍيون عارضي آهن لهٰذا بهتر اهو آهي ته انسان کي اهو ڪرڻ کپندو آهي جيڪو سڀاڻي به ڪم اچي. سڀاڻي جيڪڏهن مان هڪڙي توهان کي ڳالهه پنهنجو ورجائڻ مناسب ٿو سمجهان هتي هڪڙو هڪڙي جاء تي منهنجي بدلي ٿي پوء جيڪا آهي نه ڪنهن ماڻهو چيو يار توهان هيئن نه ڪيو ها بدلي نه ٿئي ها مان يار چڱو ٿيو بدلي ٿي ڇاڪاڻ جو جيڪڏهن ائين ڪيان ها نه ته سڀاڻي اچي منهنجي پٽن کي به ڪو چئي يار اهو پڻهين هو جيڪو اهو ڪم ڪيو تنهنجي ڪري بهتر اهو آهي ته بدلي ٿي هلي آهي ڪم از ڪم اهڙو ڪم نه ڪجي جيڪو جيڪا نه ان خلاف هجي. رستم جي وڏي مهرباني رستم جي مان ٿورو ٿو مڃان ۽ رستم کي مبارڪ ٿو ڏيان پيو جلدي نه هجي ها ته گهڻي ڪچهري ڪيون ها وڏي مهرباني يا علي مدد حق موجود. مهرباني.